هنولان هاي حكومة ده مده وين بيحي مدة ده اللي إحنا السنة يعسان كايا تشوكتي وهذا وقت ياقي كو قادت هاي إن دور بهن تعبورسان دوري جي حير كسحفت سومال لا قدم كيس استعداد فرق دي سكوبات ورينا الله محر كريو داني سو شرين إن حرج يس محكمة أما وارن لا سو شرين نحرون ورباهينات أو شرعية لا داتو شردي لو جيستو تبتناش شغالها كوشرا لحرو وحن أرجنا شرع درو هل كان وحا يسويمي رمان ورباهين تي قبل كتقدر أردن أنا كلن كيغني أما يسكومات كيغني وحا وداري هاي إن أنا عم بارينو تلمامنو إن أنا كحرنا هاي واللي بشرع دروها أن حرقي أن لوجي ستي وريا محمد إليك يا وريا أندر يسيد أكلا ميت كم ميدا كاميرمانا تلفيشة كاسي وحلينا هاي إن حرون ورباهينات أو شرعية لو داتو شردي لوجي ستو تبتناش شغالها كوشرا لحرو وحنو أرقنا شرع درو وحنو أرقنا تمر درد حكومة دا يا أنت سكتوسة صاحب وحلينا هاي حكومة سومالا وأنو باقيا سودا ورياشا أدحدي وحن ربينا برطا فرين وقدروا أن ورباهينة سومالا ورباهينة سومالا عندها وحلاي هاي حكومة دا تمر تيار له وقت كده ورد ماضي وقت كده شرعي هالا دور تورد ماضي أينو أدي يار جرونه أو أينو قامها يسكو قبصنه هجر دام ده هذا إنه هاي صحافة دا قبل كتقدر وحن سوي إنه قحنا إسلام مركان عم بارين إنه حرق الأولى كعي ورياشي تلفيشة كأمم تي في مركان وحلاي إنه هاي سيدا ودي جيا حير صحافة سومالا قدم كيس استعداد فرق دي سكوبات ورينا الله محر كريو داني سو شرين حرق يس محكمة أما وارن لا سو شرين وروح بلشيد وشينا أنا قاعد يدين دحا يدك هي الدولة ده هدي أنا الصحافة دي شرين ما يشرتين ضد كلا دمبين ما يشرتين مسؤول مدينا أما حولين حولها أمد إلى لين لها مركا وحن مر لبعض يمر سد حد وباقي نور الصحافة دي سومال لان سولشا إنه يسند ضد شيء حير كيس صحافة دي سومال لان وهر نجوا برلمان كا دولة وحن كو عصينا إن سيد وقول خصيا بدن للوس داي ورياش دارن هاي ورباهن تبرعوا يجود هاي ورباهن تسومال لان وحن كسر هر شدنا وحن كحن هاي وحن ديدنا هاي حرقة يا عبورينتا يا حرية الأنت لو قلك عيو ورباهين تسمالي لأن ملك سوي شوكتو هران وقها ضلي ما تنا وانو كها لنا هانو لأن هاي حكومة ده مدهوين بيحي مدة ده اللي حدا السنة يا عسان كايات شوكتي وهاد وقت ياقي كو قادت هاي إنا دور باهين تعبورسان إنا دور باهين تشردشان إنا دور باهين تسي شرع درها وحدان وحنو لأن هاي وما تفرين هكا نوغا صدر هنا ورياشا يا حرون تاتيفيق سي شرع درها بالغو قلي سي شرع درها بالغو حدي walla afduubtay qalabkoodi baa la burburiyay xaruntii telefishinka wax la yeelay waxaan leen wax sax ma waa sharci darro waanu ka soo horjeednaa xurriyadda saxaafaduna ma ogola waxaan leen xukuumadda ina biixi waqtigaagu waa dhamaaday wixii ka dambeeya ma xamili karno waxaan leen hadaa caadaysateen in warbaahinta iyo dadka reer Soomaaliland ee haldoor ka midmidaysataan oo maalinba in qol kala baxdaan oo afduubataan waxaan aqbalayna maaha burca ma ogola afduub ma ogola burcaanu qaatiyaan ka taaganahay Soomaaliland oo baa qaatiyaan ka taagan dadkii suuqa ka shaqeysan inta meherada laga aftuubto meel aan la garanayn la geynayo war waxna wax wax sharci ah maaha waana astaamaha xukuumad waqtigeedii dhamaaday oo sii dhacaysa waxaanu u taaganahay oo aanu ka xunnahay oo aanu cambaareynaynaa in xariga xaq darrada ah iyo hujumkii la hujumay sifa sharci darrada ah waliba xarunta guud ee telefishinka MTV laguna xiray een agaasimay ama gudoomiye maxamed eleg een wariye maxamed andar iyo sidoo kale een engineer een elias waxaanu leenahay een sifaha simaha sifa Soomaaliland looga bartay ama dhaqaaya xurriyadda qowlka madaxbanaanida saxaafada iyo insaanimada waxaanu ugu baaqayna xukuumadda Soomaaliland iyo hay'adaha ay khusayso in wariyeyaasha degdeg xurriyadooda lagu soo celiyo hadan hay warbaahinta ka howlgasha magaalada Burco ee xarunta gobolka Togdheer waxaanu cambaareynaynaa xariga gudoomiye maxamed iliq waxaan leenahay xarigaas waa xaraan hadan warbaahintaan hayna waan ka xunnahay waan cambaareynaynaa warbaahintu dawladda nimka joogtaa waa cabursa way la dagaalantaa waxaan u sheegaynaa warbaahintu wax weeyaan waxa aan watiirka afraad ee dawladnimada hadaa la culaysataan iyo hadaa culaysaan iyo hadii aan nadishaan iyo hadii aan tirdisaanba anigu kaalinteeda waan buuxinaynaa waxaan diyaar u nahay inaan kaalinteeda buuxino anta waxa halkan isku yimi warbaahintii dhamaan warbaahintii gobolka Togdheer waxay ka hadlayaan tacadiga lagu la kacay mulkiilihii TV-ga MM iyo Maxamed Andar iyo sidoo kale sawir qaade Cabdi Nasir waxaan leenahay weyn wariyasha xurriyadooda dib loogu soo celiya oo si degdeg ah loogu soo celiya arinta aad iyo aad baan uga xunnahay hadana warbaahinta gobolka Togdheer ما شاء الله سودو هذا لجان كات شركة التلسوم محمل وحي الكود دياريسي
أديك إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سكر جوالا هين وغوتشي وإيشا بلكتيدا أنتو سوق لنايو هذا البقم هجر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا دعوة وراركا عيارها إيو أونلاين جيمزكا هدبا محمل سوق الشجور جاجا حفيز كاجا إيو جوب تعدى شقو فضلا نجلسو حديد نمبر كجابن 121